بسم الله الرحمن الرحيم وسلامتي لما شعبك الصومالي ميكستو أدوني تن أدياد بالي السلامي لما شعبك الصومالي ميكستو أدوني كتبتن وحن عاور وانان هل كيدي كسو ببيو فقه يلنك يحدي قلوري تري يا عبدوالي غير أفرح يا حسن معالين أو كله ما علي سنية دقم هذا الدين إلى حافظك تعلو وهل كادوني يعني مشين يساكنني على كسو كسو ما ترى هرابين هرل يوم سيبه هرل دوني يعني شعبك الصومالي هذا كوصف الكيان يبقى شعب عبدوالي غير أفرح وكسو تشيل يا حسن معلم يا عضياشي باش هاس مسؤول كاها حبنت حد بعدين لبضع إن كتشو جام بارلمانك أو حسارة دي يا كسوني دي بقى كلام نقول يا ماني كبريئة كدب مركي أي جيستين دباتوين يود بسعود نمو يقرن دمس نمو يدق مدي دي نيلو أي كلاس هو حاس نقدين إن أي لغو يو يو قرحيو يدباتو هرل شعبك سومالية دو جيساني إيجي عبدوالي غير أفرح ماني تي عدادو لغو صوت دورت كوب يكون تنكي قف إي صوت دورتي با مسوق ماسو يلا عق iyo dad oo diyaaradku soo qaaday iyo mushku ku cadaada ka dhigay iyo dadku ku dhibaatay Xasan Macallin iyo ninkii ku geeriyooday iyo dhibaatadii ka gaadhay shacabka Soomaaliyeed ummada Soomaaliyeed way ogtahay Xasan Macallin iyo ninkii ay Cabdiwali Qayaar Afrax waxay ku soo baxay eegi maanta Cabdiyar ninkii yaado in Qayaar Afrax iyo Xasan Macallin daynina waxay u fariisteen shacabka Soomaaliyeed lugoyadooda iyo qaran dumis markoodu horo ba isbaaro u tiiray inaba isbaaro ay u holi jirtay oo dhiga shacabka Soomaaliyeed booligood ba ku soo noolaabayahay maanta waxa weeye Cabdishakuur iyo Fiqi iyo xidigi daalinka haydayn ilo ku dhumanaya ayay maanta la garab yihiin oo ay la socdaan oo ay daba ordayaan xasaanadana bari ba laga qaadiyay xildhibaan dambana ina qeyar afrax iyo Xasan Macallin haday si ahaadaan waxaan idii sheegaa waxba kama jiraan eegi waxaan u sheegayaa kuwa daalimiinta ay qaran dumiska shakada nicda ab social media la wareega ee aan sharafta badan iyo dadnimada badan lahayn ee hadalkii nikriyaado aan Cabdishuu kan qaran dumiska uu ku hadliyay lahaa Muqdisho uu kaale martiba aan loo yahay isagoo ku dhashay meesha la yiraahdo Buule Burday oo Buule Bur ila Cabdishakuur Buule Burdu ku dhashay Buule Burdu oo iskuul kaga soo baxay gobolka Galgaduud buu ku soo koray ku dhashay maatan muqdisho wuxuu yiraa anaga ale muqdisho anaga ale martina lagu yey war adiga iyo xas cali khayriya martiya adiga iyo farmaajaya martiya adiga shacabka Soomaaliyeed ya martiya adigoo galguduud ku dhashay inaad maatan muqdisho aniga iskala marti lagu yey eegi qaran dumiska bal baasba u dumay kuwi ugu dambeeyayna caawa lagu daba jiraa degmada Dayniileena naf bidoono ku dhumanaya guri ku yaala waahid waafiqi wa Xasan Macallin wa ninkii yaado ina qeyar afrax ina qeyar afrax ya Xasan Macallina waxa weeye xasaaladu waa balag la noqday odayaashi beeshi ka soo jeedeen iyo dadkii wax garadka xasaaladu way kala ruqmeen oo markii hore musuqmaasuq iyo daalinimo ay ku soo galeen baarlamaanka haddana waa la gala noqday xasaaladu dadkii lagu bedeli lahaa way jawaan Muqdisho diyaar ku yiin dib dambana hort baarlamaanka buu soo galmay kooxdi kale qaran dumis ee social media ka oo jirtay oo islaamihii jurb tan de meelahan iska fadhi jiray gaashaan ka soo dhigto habar gaashaan ka soo dhigtay oo maalmo islaam wareysan oranaysa waxaan la walaalahay ninkii aad maxaa Cabdullaahi Farmaajo walaashii saaray maxaa Cabdullaahi Farmaajo waa filan yahay ma naf iyo nolol kale markaad weydeen ima bukaan socdo ima xayawaano markaad naf kale weydeen oo raganimo kale weydeen inaad ku mashquulsaan Xasan Cali Khayr rekordkiisa macuusta ninkii aad Farmaajo baa Farmaajo waa qeyra in macuusti sidee tahay fiiri korkiisa eega arurtiisu waa inta xundurta wixii ka hooseeya ragga lagalaba dagaalamo ninka ragga haddaad siyaasad isku haysaan iyo haddaad dadnimo kale isku haysaan iyo haddaad si kale isku haysaan waxyaalaha qaarkood ninka ragga ah waa ku ceeb weeye waa sharaf daray ku tahay laakiin dadku ilma xayawaan baa tiro garasho kalena ma lihidin aqli kalena ma lihidin tabartiinuna waxay noqotay amarba islaayeen soo kaxaystaan social media soo fadhiisaan oo taale farmaajaarka ka soo caataa farmaajo walaashay walaal farmaajaan walaalanahay farmaajaan eedadiis ahay Xasan Cali Khayraan in maabtinahay dumar inaad soo urursataan oo social media ka taan oo halka ka wax siisan muhiim tabarka walaal leedii ma jirto eegi
garashan ma leedid aqal ma leedid ilma qaran durus baa la hadlaya kuwa xayawaanka ah bila aqliga ma hadlaya shacabka Soomaaliyeed habeen iyo maalin lagu gooyay la tagay malaha warana rag waa la siyaasadu wuxuu baahantay karti wuxuu baahantay aftahanimo wuxuu baahantay dood wuxuu baahantay aqal saliim ah wuxuu baahantay fiishin iyo aragti qof dadka shacabka Soomaaliye waxaad ka gadaamay u baahan marba islaayay inta soo kaxaysataan oo waxa weeye halka soo fariisataan inay halka ka soo caytantaa tahay noobad farmaajo muxuu yahay ilmo biqlaan la hadlayo iyo kuwii dameeraha fuuli jiray waxa weeye dameer fulista iyo dhabiga sida loo dhacay xayawaanka la hadlayo ilmo xayawaan baa sheegaya ay qarandumiska ee isbaarada ku soo koray in weligood qarannimo iyo dowladnimo iyo dayba dowladnimo noqdaan xanuunka ku dhacayo kansarka ku taagan sheegaya xumada ee xayawaanka baa sheegayaan garashada badan lahayn bilaadamiirka shacabka Soomaaliyeed baa lagu leenayaa waxa weeye xabashilaynaysa 80 qof baa laga talaabsaday kuwii Muqdisho joogay iyo caasimadda Soomaaliyeed ilma xayawaan baa social media u fadhiyay halkaas ka soo caytamay eegi gobolladina waxa loo sameeyay koob liyaado qabyaalada waa koobkii qabiilka weyn koobkii qabiilka loo dhigay horta maanta koobkii qabiilka loo dhigay ayaa qaatay Jubbaland baa qaatay Soomaa maanta Jubbaland mise Puntland baa qaatay talo koobkii qabiilka loo dhigay qabiilada koobkii loo dhigay yaa ee shacabka Soomaaliyeed ugu sii kala fogeynayay ee shacabka Soomaaliyeed la isku sii nacsiinayay leen Puntland iyo Jubbaland iyo Galmudug iyo Sharif Sakiinland iyo Koonfur Galbeedland ilaa waa qabiile qabiilada shacabka Soomaaliyeed koobkii loogu dhigay ee shacabka Soomaaliyeed ugu sii kala dilayay ee qolada qolada kala sii nacsiinayay eegi maanta waxa uu ku soo dhamaaday yaa sa qaaday reerkee qaaday kulli reer baa qaaday reer baa qaaday Soomaaliye inaad bilaad damiir iyo bilaad diintiina garashada iyo aqligiiba idin ka madhamayd sheegay Cabdiraxmaan Cabdishakuur iyo ina qayara afrax iyo xidig iyo Cumar Cabdirashiid baa dabada haysataan shacabkii Soomaaliyeedna waxa lagu leenayaa Itoobiya leenaysa oo Xabashi baa leenaysa 80 qof oo Soomaaliyeed baa laga tubtay ilaa haddana dhimashadu way socotaa oo shacabka Soomaaliyeed baa la leenayaa eegi lacagaha iyo kharashaadka dib u socod ku bixinaya social media islaamaha kan stress ku dilay guryahooda looga soo kicinayo shacabka Soomaaliyeed lagu niyadsanayo marba meediyaha iyo kuwa wariyaal isku sheegay ma munaafaqa oo shacabka Soomaaliyeed kala dilay oo marna Puntland ka soo warraba marna waxa weeye ciidanka dib u socod ka soo warraba marna waxa weeye xamar iyo dhibaatooyada ka warraba ee lacagta lagu soo siiyo kharashaad niicmaad baratay iyo sheeko yar oo jilicsan ee farmaajo iyo khayr shan kun oo qof bay lacag siiyaan social media uga dooda shan kun oo qof haday lacag siiyaan 100 kun oo qof ma la arko wax damiir leh oo dadnimo leh oo dowladnimada iyo qarannimada u dooday maxaa loo way iimaankiina ma inuu noqdo lacag baan idiin sheegayaa ilma xayawaaro oo aad nolol kale Soomaaliya lahayn baan idiin sheegayaa maba aaminsanaba shaqsi Soomaaliya oo garashadiisa iyo damiirkiisa iyo dadnimadiisa iyo qarannimadiisa ugu doodi kara ma jiro waraya calanka rag baa soo dhintay calankan dumar iyo rag iyo dumar baa soo dhintay caruur baa ku soo agoomuuday kuwa rajo ku noqotay dalkan sidii loo dhicin lahaa loo xorin lahaa Sayid Cabdul Xasan baa la yaabnaa markuu leenayay Soomaalida uu lahaa waxa weeye waa gaalra wallahi billahi tallahi xaq bay ahayd baa ku xaq buu ku taagnaa Sayid Cabdul Xasan oo kufaar la dagaalamaya oo gumiiste la dagaalamaya oo gaar cad la dagaalamaya dalka ku soo duulay ayaa laga soo horjeeday oo la diidanaa oo fikirkiisa iyo aqligiisa iyo garashadiisa iyo damiirkiisa lagu tilmaamayay xajirnimo lagu tilmaamayay eegi macdala maanta doofaar oo madow oo doonaya dalkiisa iyo dadkiisa inuu dumiyo sidee lagu hortagi karaa war dayn ilaa caawa ku jiraan xaafad dayn ilaa way ku dhumaalaysanayaan ciidankiisa Cabdiwali Qayar Afrax magaalada Muqdisho wareegayaane staafka u ahaa meel u taani ciribiga lamaan xaafad dayn ilaa ku jiraan asaasileeshinka iyo waxay soo mareegayaan iyo dhibaatada shacabka Soomaaliyeed ku sameynayaan cid qiyaasi kartaa ma jirto waa xidig waa fiqi waa in Qayar Afrax waa Xasan Macalin ninka la yiraahdo cadaado markii baarlamaanka sidoo ku soo baxay isaga iyo Qayar Afrax waxba loo geeyay social media waxa saal u leeyahay wax dhibaano qabiyaarad cad oo qabiil ah oo qurun ah oo ku daafadnimada beejiskooda ku soo qoreen markaas shacabka Soomaaliyeed kala dilayaan markaas shacabka Soomaaliyeed isku dirayaan markaas shacabka Soomaaliyeed uu kala safayn dhinaca kale waxa laga wadaa sheeko helay oo social media in wax xayawaan baa ugu jira iyo haddii la isugu gruub iyo sheedaa uu soo ciidankiis oo marba islaayay telefoon la soo galiyo waxa la yahay halka waxad ka cayda qaran
دولت نمدي يا قرن نمدي يبغى مرير با مرير با إسبارو ودقري إلى ما هو المسبارو ويتلا بطلان با إسباركوا قرن نمد والصومال نام با إسبارلو إسباركوا وقل مدق با إسباركوا وكو مقدسة شوقة با إسباركوا يحل بارنا الشيخ يعني بارلمان كوتشر وركوي بارلمان كوتشر ورجالي قرصورك مي ما إلا هذا قولي قرصورك لورد سلاي لورد هاي مقدسة محي ودقلا هذا نبض ونقول هذا حركي مد كده جاي جروة وسيرك قرشين تيو نيع تيو فدراليسم كي شكلة تحسن أو جروة كده جاي أو مد كلو وسير يقولي وسيرك قرشين تيو فدراليسم كي بطلة يعني ما حيوان ولا سكوت على الدستور كي بدبله هاتني وردل كني متمن قومي ضاد بخنو إمس قومي ضاد بدل كن كنو دل كن متمن قومي ضاد كل الدين أو كل مبدأ بخنو مسهل قيس بخنو الصومالي اللي هو قيس سومالي وقيس وانا هالقف يا لوكلا والرمى يا لوكلا الشاكيني يا الرمى اللي كان الدلو كواب كان عيارتو يدو كبادبا العياريا سيدنا اللي يارية دادك يستحقلي ورياس يستحقلي يصبح دادك يستحقلي دادك مبدأ او كلا فكر او كلا دين او كلا مدب او كلا كل رمى يستحقلي دادك سوماليا دا اللي سبه اللي قلني ايو حوي قبيالة السوشال ميديا لا نحفر لا نحفر اسبارة الله لقنا اللي كان جوينيو، اللي سنعسينيو، ما حيوان. شعبك الصومالي قادر ويدالين، شعبك ويدالين، وما باهنا قبيلة، وما باهنا نيني تميرسو يستاجو كل شيء ما نقولي بري سلكي. يو قبل هذا الحيو علبور كل شيء يوم قطشان تري ما ذي هذا أنا يا مرتين اللوي، ما الدولة بعد يا مرتين كل نقص. وحاس والله بالله تالله فرماته يا خير والله ونن أو ولي صومالي ما يدي. iskad degan oo qaboow wi laakin noocii noo kale kabaha la mariyo noocii taangiga la mariyo jiraad ma qaranki dhamaa iyo dawladnimadii iyo umada Soomaaliyeed rabitaankeedu oo dhan ayaa shakhsiyaad nin iyo laba qof furfadhiya oo reer lowi oo reer waliba ku qalacsan yihiin qabyaalada xunay niicdaay dulinimada ay shacabka Soomaaliyeed iyo qarannimadii Soomaaliyeed kala goynay Israa'iil isaga iyo lagu faraxsan odayaal xirale oo tin madow aan lahayn oo u soo tagnaa wixii dowlad dalka Soomaaliya soo maray oo ilaa gumeystihii soo arkay oo dhibaatooyada leedahay dowladaha og oo rafaadka leedahay og ayaa maalta qabyaalad ku taageeray qabyaalad bay ku taageerayaan iyo reernimo nin raba dalka iyo dadka inuu gubo warodayaashii ugu waaweynaa maanta ka hadlayay Muqdisho oo yiri war dowladnimada taageera war yaa ka dhageysanaya waxdeen yaa ka dhageysanaya waxba loo arkaaba نكيد ما دالينك هاي شعبك الصومالي أنا مسلمين لا عمر عبد الرشيد بلا سوق مني ودوه إذا قتل بيا برسلا أي محكمة دي سيديس ومحكمة دي نين أي مادر أيهين يردم بمنه وحر لاريه لجهري قرنك أيه ولا لا يردم بمنه أو الله صعب طبعا لهرب هذي يا ولد ردل كني أنا ردل كني ردل كني إنتي هرا اللص هو رستاي كري أمر هيرنمو يقبيار ضو كلا قيمي كلا والجو كلا قيبي ما تحل جادي وقت جاد أدر ولا صدف لو بحنا نيع يقبيار يو كدافة دمي واحد شرف لهين كوا ديني لا كده مري والله ولا قدر تجي أو والله صوص عاريا أو أضياش سووه الرجال كوا صوص عاريا صق قبلي إلى قيار أفرحهم أما يلك الجل أما دول كجل هذه حصل معلي يحدق يفقه كان لغه حقا قاوانا دالك هاي دوفار كويك والله افرتي نوال انسوق بنا محكمة دالي ذكيني عبد الرحمن عبد الزكورنا دما ربنا لقوسه سيدايه محكمة دي ولي ويد بانتها هاو قادر لنا إن نسكسه سيدايه محكمة باقول لما وانا لساريا دالك لنا قف قدو تين ماي ساحب دالك قف قدو تين ماي دولتنا حقولات درداري قاعم بنا كوقت وحي اتشيري كرتان تشيري كي الله كي دولة ما ذكر لماذا أو قرن لماذا ديدا أو قرن دميسا هو يبرتو شو هذا الجحر آخره هلا ضرب قط كتير عن هالجيم ورا يردل كني مباه نر شيء كتير أحسن ومباه نر جوعان كتير أحسن ومباه نر إن غير الحيريو ومباه نر نيل الحيريو إن قفل الحيريو على الأول ومباه نر قبي عرض الله مباه نر نين الله نكي قرن لماذا كهري ما أو قرن دميسا أو عط والله أركوم الخاتل وينه آخره هلا ضرب ذلك السنة بكو هجاجي ماي
ورقورمد محاد ما مولادك قبل نسا مقدشة مالت اللي حسلين لأي تدك مقدشة كتوغيبة اللي حسلين لأي قورما ما مولاد اللو تغيى قورما عبد الفارق اللو تغيى موسى مادر قورما اللو تغيى شعبك اللي قبلين دلك القور دولة ديالنا يا أو ديالنا إيه قور مدلك يا أو ديالنا يا هدين مالو والبين يري تسوي استقبل أنا كا حتى الريه من الها الريه من اللي ما تروح نقطة واحدة سكو أو كعصب وأو كعسوي إيه والله بالله تلاه هو أو كعص إن أنا دبك هاي ريت نمد وشغي قبيلك وشغي مقبيل وحسترابة كذا على إيه مقبيل وحسترابة كذا مقابل ما تومات الصومالية من قبيلة هرمل كجارين يا ترى إنما كظالمين ترى كيف اختيار هاي قضية شركة الدور بحول صوت دور تاني ما راح صوت دوت ذلك هني بحول باهية جوان أدق بو باهية ذلك هني جوان أدق بو باهية نك استقوا قرن دم يصير لغور تقو هرب على غير لدو باهية وما بقى أنا خلاص ما قلنا سيدنا يلا دولة دوينة سات كيسة ونوال با سيف بضحك واح الله ريوح القرن ماذا كوري بدأنا لو تشوتشوي هارف الدشاء اللي نرف أدر وحاس ويدا مادين حيلي وايه هدو الله صور دافي حيلي دادك بيان لسو بشاقو وشعب الصوماليات وحلي سو قليو وصور داف كوا سوشال ميديها المضى يحاسي كي يعيا ايه هلكا كسو اويا أدر حقا نمي تضيالتان حوي سيلي قانو حقا نمي حقا معارض سيلي يقال ورقة النملي وحوش هيك لكن هبلها أنا تكسره الرئيسي نسان ده شيء ده وسوسيو يلم بغلا شيء يقارن دمسو هذا هبلها أنا تكسره يو إسلامه هن أوه يا تكسره الرئيسي نسان سكداي ذلكني عدنا لو الدولة اللي عدنا هو شو تيني سو هبا يراتين مشرتو قيامها أنا يدكوا دعية كرسي حاس على خير يو فرماش سادو في هذا نسان قيامها يدكوا دعية مانكور أما سيدا أوه أما سيدا أوه مانكور أما إسلام صاك حيسته أما ما لحد يقف صوشته والله يبان عدنا اللي قلت شو تشين دولة ما دروا يسقى لسا هرا الوسق لي فرق الله عليه فرط أدوتان أخرية دولة ما دروا وارسا دولة ما دروا وشريسا هدي حاس على خيرية فرمات حتى تقال كوا كدر أنا حاس على خيرية فرمات وكوا دني سبع مرات تاني يدك شرا وين ما تحلي جدتك اللي يبسن شري وين ما تحلي جدتك اللي بوب شري حلي جا حوشر وين ما وردت كأني باللهين يا إلما حيوانو دت كي سوماليه ببلبليت لهولهين وين ما عرفت الشخص كهله دت كهله ما عرفت دت كاس ميان سوماليه هين ميان أهل هين دت كاس ميان حق هين أنت لقوم مشغول سيني هاي كان ذلك ها وحمر معناها زبائن وجبو لقوم مشغول سيني إيه جي تلاقوه مش قصية كان شر منه جبو. دتك الصومالية ده اللي بقوله إني بالبلاتي أرمادي حبشدو لينس. التجري يقول لينه. إنا إلى كفر حسيا ديجو يبسنيو. يكو بنك قرحة يقعد اللي بقوله إني إنا إلى لينه. الصومالية. يحبشدو. كوا محلو قادوا. كوا ميان لندن قري. كوا سميان الصومالية هاي. إيجي. إن ما حيوانو. كوا الصومالية ما. ذلك حق ماله قرن نمدي يا دولة نمدي وحوي ما أنت مقدشتي لي إنما يرير أو البور كهيمي أي دولة نمدي هرت هاجر ولا أنا شافك جراء يا أنا جا مرتين لي يا عادي يا حس على خير مرتكوا مقدشوا البور بعد بكتمي يو بشر يا ضيان هاي دقمدي كهاي غير البور الجدود بعد بكتمي يا لما ذي نمرت قوى منكِ وبرك كل شيء يطيني له كل شيء يا أذكو الجدود كيمي يا نمرت قوى بخس الله صعبنا يا اللي رال له هوا وضيالك سوست رال له هوا لا يخلد برال له هوا ما أنا والبعدي كي دالك هاي دال كي دتك قوي الرال قلني قارب الدور اللي ما منش دلك الجوار مدرسي، إيه، وحوفر ده دولة دي يقارن ما دي بقى شخص موفر ده،
شفق قراعي وغير المشي يغني تتكني صومالياتنا حبشي واسو قارنسا إن قروا عبد الفارق كويس إن موسى مارر بهرقيس كويس إن أحمد منافق باك اسمائي كويس تتك الدولة دا عمبارية دولة دا دولة بحي قواش لا وبالدولة دا دولة دا محاول ديبتي رضي عينك كلا قيب شلي قارنا كسمائي شوين قارنا بوساسي قروا شوين قارنا هرقيس شوين قارنا بيدبا شوين معيدا باهيست أمي شوين هنا قابح بحي قابح الله شطا أمي شو أمي شو الله يسو كانيني قبصتي ولي آخرات بدرتي إيجي قرما درد نقوليس هانود دمير كين يدرد نما دين إيمان كين يدين تين قرما قرما دين تين كوزو دحيش أنا هدين لك على قو وصواري مانتا لكن هدافة يا مرهير بقى مرب مرب إلك وصو دارانا يا وخير هلي بدلات هدين مانتا دين لك على قو وصومال استيسو ونو اللي بقوة الكيسو كويا كالو نوحك لا تعيش صومالي قلوفها إيدي سيني جرتو والله بالله تالله إنه اللي ببرت سانتا حبشوين مادو بوالله بو خبساني ينقصان آخر لسولان لانا عيادة لكنا اللي تكيقا لسيدة فرستين دا يحطو رسا إيه بايدوا الله قبساني يا مقرح حبشي قبسانيس ومقدشة اللي سوي مريا كالي أنا مقدشة له ونوكا مقدشة للميعي ده يقصها والله حبشوها كوي مرسكو قبسانيس خير فائدة يا والله ما نوتشني إيه دمير كين يقدر نمد إنه هالشقج ما حيوانه وحلا معارضه يدور له الدمية مبتقانين واحد لسه ما بقرن يسامبا واحد إلا لسه أو واحد التوسيو قف في سوماليا كمان بدنا نحصلين واحد الدمية مهانة واحد لسه وما يقال قبيالات رواد بكل نحضان بود كل روح بدنا تنقبيالات سواء كامات وحوي كوي وعقلي وحما وقولي تي وقرش شطح ما وعقلي اللي تي باين هايستا كل جنة قحطي بتي ورنين دلك شيء شو قحطوك آخر مقالوني كصومالي ما مقال عن حافظ قحطي اللي يادو دتك برك عياش أنا دقيني برك عياش يا برك عي دتك برك عي دتك للي يا برك عياش دقيني يا سو برك عي منين دلك شيء للي يا برك عياش من السودان بيجوا، من سويتو بيجوا، مركل ليه بركة عياش، يا دلك كان دلك كان لدلك هودي بيجواني، يا سو بركة عي، ومشت جناية كبركة عي، حيوان قبيان ديستا ودال إنه إلهي كفرت سماهني كسو بركة عي، ودلك كان سو ودلك كان جريه هودي جواني سو بركة عي، وحوي دلك يسي الله دلك هاي بيجوا قحطي تاع، أنا وحياة أيام درن. نيكي سوى دلكي ستشوه قحوتوكوا ولا ليه بركة عياش مقالة آنا يدقرين مقالة آنا يدقرين دادكا صوماليا دي لدلمين يعني مجرتو بوصاصو قروي هرقيسا برعو مقدشو كسمايو فوريا مقالة دانا لقيا وادات صوماليا ومواطنين ودلكن حقوة ودلكن كل شيء ودلكن والدكود أصول دينتي وأصول ديدي وديكود أخصو بحي كورها مقالة لقيا مقالة برتكد ومالقة فوقية بركة عياش اللي هذا مقالة افتدى لقية ايه محيق قلب صدينه مقالة افتدى لقية بقول كبوش لحظة كبوش إلا بيرك بيقروا بورت الدبالة لقية هرقيسة كونها بيكد قيهين برعو إذا فيتها لقطورة كسماي هالشيء حمر بركة عياش اللي هذا اقلم بيد قيهين محاق دادكاس محيق قلب صدينه وادات صومالية وادد قبلة سواري كل شيء وادد حق له وادد نور باهن وادد دل كودي ويقعد كوي كم سوما إيو وحين كبوحان هرويك وتشار إيو بدد كسواري كبوحان وكينيات رداب إيو بدد كسواري كبوحان إن حيوانه قارن بالبليت والأولين يناسري قارن أدي سوا ملح لجيك رعا قارن نيروبا كينيات وما يتدورن تبانك تشوقاتها بي الله كغسي ينضاد صوماليا سليد دقن نكن سليد دقن وحكا حمبانكو كان مقدشا إياه كسمايي بوصاصي يقرب ويهر قسي بروح عبرك عياشكو على صوماليا وليقين مركب مبارك عياس دول مقاسات كوش ليسان واركوة بارلمانة دينو كوش رياجا
وكوبا دالكا هايستو غوبالا هايستايغا عيارة كوبادا أكتا إي غوبالا مامو غوبالا شدالي طولي غوبالا شوالي مهاكو كولو مركا مامو غوبالا لوردوغي لو قبيلة ميان كوب قبيلة هاي كوب قبيلة ميان هاي المحاي وارو إلهي إذا واتخالين إسلامي مدن لو حبك بجلال أفكم بادك الشيكتان تتكا صوماليا دور الله أن اللي أقول لني بالبليت يحبشد الله ينسو أرماد الله ينسو أرماد إتوبيان تقريب قميستو وري وحق قميستو عن كوري تقريب قميستو تتكا تتكا الله يني مات وتتكا سداتك وقف صوماليا كدري حوي كدري بالبليت كدري أو الدمير كي يدر نمادي يدينتي ماذا يدقر كي يكرتدي يقرشاد ومادة صوماليا ماذا محاسيرو سنتي نقلقي المحاي وارو بكا صعد مربتي إلهي انت تكبغلا ورقو دولد نمادة انت تاقر ورقف إنا عدنا عديد إن قف إنا عدنا عديد وحكونا يسان دل كاقين يدد كاقين هديكتي دولد دي يوحي لك كبي يقرن مدي يمركي افتين كل هلاي يودتك مركي نيتو دي لسنتي يمركي كر راسك عاي با واحد دوني له دميو ول وديب لو عليو والله دي مش عيد كستو دولد نمد قورت بادنا كلا هلا برنيو نك دونا هاشكتو عيد دونا نا كسو جيد الا مو سيدت جير ريره كو مامولا اي هادا نبا دونا لا شكت اي كلا دو بخون هاداي نبا نك كستو قرن نمد كسو جيستا با كو كبا هلا مرني ويدما تحلي لسبري جري حلقي لسوء جري ويدما تي حلقي قبيالد ويدما تي حلقي شاكادة جري عسان ويدما تي كباها لسمرنا يا مامور نكس تقو ديدة دولد نمد يقرن نمدنا آخر الودري إنا غير أفرح يحاصل معالينا حاندي شاكي يحصار دي لايقا وساعدة لايقا بلاوان البرلمان كوش أو بركو دورة بحاران بكوي مادين وكوب يكنتم كوفي كنسدين با diyaar dad ka soo qaaday ma qur gobolada oo xitaa nin baa ku dhintay maanta cadaado oo hawshiisa xasan macalli ay ka dambeeyeen eegi allahow naxariisa marxuumka adeer hal booli in rig xalaal ma dhasho nin kasta oo daalin ah ummada Soomaaliyeed ka fadhiisan weydo si fiigisa la soo dhigay waliba warbixina ka balaaran insha Allah bidilahi kariim weyn la wadaagay xilli alaale xilliga noqotay saacadda xasaarada la qaaday bartasan in soo dhigay كيرة دالك هاي مجال بوسك ساعة مجال بوسك هو غير حلي ورا ده المجال ده مسق ما سقى عدولي قاس عد فار ماشوا كم كسر ياسين مرو واحد كدورتي جلا كدورتي جلا هديك كدورتي عدولي قاس مدورن إلى هاي حتى تخيل المجال ده بوساسو اللي بعت هذا يرفعتك يضيع عدكو ده هديك كدين والله واحد وين سعدي لما كل جرعة ومالي هبين عقب حسارة لايا هبين مضوع حسارة لايا قادم مجال دوا دميسي وأمن دارها تكلتي وقرانك بوصل سمرسنا وواحد كوري ومادي صوتات كي سوماليا ده مجال ده دجنا يا مجال دوا دميسي ناس هذا برود ده وينام بخبرت نانا بتقف دو برود وينام خبرتو اللي بعطيه ده ليه ده مو قف شو هو هذا برود برضو خسارة هذا كي كيره نبضونا دي اسمه السوق كعاية سكرية استعمار يا عبد الفارق وش خي السياسة تسيد خلدون فهمي إنا يرو السياسة تسيد خلدون فهمي وأركبه إن عبد الفارق تسيد على سكون نبقو دب صعد حتى وعنا كي صعد عبد شكور كان يوهم بليني معنا أما هاي رادا أما هوين هذه دالينكم دالينك هي اللي دالينكم وسكوميت وضدي بحوايا كوا كان هدي بغي بوصا صليا قالوا حمر دقيو وبرما كانوا كوا سقلون من غني نفط يرى عاتلة ما راح يربى مال ضياء مقاحيها كقيل سيا عبفار عبفار قول وله هو اسم ضياء عيد يلا بضون ضياء تك عقاشة إسكري استعمار ضياء مسكين كان عقل يبضون لك يق نف كان مال ضياء ما يعرف بوس سدمي أديك رم يا بوس أديك يا عبفار ياسين مرو يسكري استعمار يا واحد الله متكامل يا الما حيوان كمان كوري ديان كبوتران هاي استمان كوري وحوي مقالة دي يدلك يدلك ودمية دكدة إيش ذي الأسعين محمد الرهيب ما كل جين بقى فرق عم برا الله ذي كوكبني دلك النسيان سياح ماي والله بالله واحد بطل اللي هذا نسيجي
وح سومالنا اللي هذا أنا نشرين وح قلبي اللي هذا ينعنا نشرين ذلك أنا والله مدبون غني دورني ما أنا كأبدع بقى نوعي إنه كان والله كبار مرني يبقى عيد لوش وشني بيش. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته خير بركة نيجي يا دمان شعب الصومالي ميركستان جوكتان قول يا قبرني دولة هلا تاجروا المحيوان يبكون سعودي يكون سوشيال ميديا كويا إسلامها سوق حيستا وحصلوا ولا صاف شري دولة ما دروا وارسا إيه هنا حيوانه من نوع عيال اللي يستاهل حنون ودم بلوك ما صاران بي الله لي وحي محنون ويمقر الدمس قبيال يستورن آخره ندري عن هذا خير بركة ندري كان إن شاء الله وبإذن الله كريم دولة ما ده على تاجي سوشيال ميديا حلوة وريج يا عبد شكور بعلى شو هذا يا سبت وكلنا قرية سبت إذا ما أقول محكمة وكلنا قرية أولنا ثابت بقومهم سنادات كي صادم يتأي لوس سيداي حتى حاف بلودي الضمين يضمين ما كان قرية مسلودي إيجي ثابت بصادم ينتهي اسمه تقولي هذا تذكير هني ما هو هذا يه لوك كشرة حوي ينكي له ما خلدرني ده واحد واحد هني ما قبيل يغير الشري به لكن دولة موقف كذي وبيكت هاي تاي وحين بلن قاعد الدولة دو عد الله ري عد دي قرن ماذا كورت ماذا الدولة ماذا كورت ماذا إن قام بيرو الوقت وماذا الصومالية دي أنت حلاش على إيه صلاها تعالى وأنا قد تعالى مكان صعد كهين نساس يا مسلم أنا مو نساس أنا مسلم عدنا لو شو كن ماي قبل شفت هذا وطن بس الصومالية طو تقبل كوري لك تعال صوقة بني صوب طو أحل لي وين ما تي يعني وح بدل صد وصليد كوسو كن الشيء كذا إن حيوان ودان لك تلا سوق بني قولي وقواني ما ندير الشينية دولة دي ماذا هوارتو ومد الصومالي دو ورارو قاعما هالا يسخبصدو قولي وقواني مو عد الله علي عد والتولة إلا قبل إلا دقنو توك هديها الأركتان ميل وطاق ميلش وطاقين يهي كو لك حيال ميلش وطاقين يهي كو لك حيال دات بيدك داتك نيو رير بوساس الدقاء والله داتك دمير حنو وكدد نمر حنو وكلي تمار سياسين من راح يشتي مجال بوسا صدق مجالك ورهل بوسا صدق بحاجة رشدي ذيك قاضي ومحاد ميرك ذيك قاضي وذوك محولاتي إيه ما إلا دكدينا لذكور يبسنا يا ريال إن بدرنا الشجرة إيه نمو سير الشجرة يسعي محمد الحياة دكدينا يبسنا ما إلا إنا يربعته أنا جير ذكور الصدابة كل وحوي جرو وتمشي الرعاولة تجيين وكسب متي محا عقل جيني قرشديني مع عبد الفارق ويحب لحين سان ياسين كان نيف كان ساعة يعيال في السوشيال ميديا وغيري وانت يحاس كذا دي دت كريب وصصي قرشدة بدنا عقل جبنا مي محا مجال دين الدمي مجال بوصصو محا مجاله يكرهبي جراك بوص محا دمي محا لامير تشبي محا ابن دروته محا لغيا عيادتك قال عصتني حتى ويا عيسان مجالد محلود دمينيه مجالد بوصاص صديق محلود دمينيه ما لي دت لهين بوصاص بوصاص دت ملميا ما لي دت لهين دتك ديانك دغنامه بعيد بيها هرتو ارك دبدود و هو ياسين من ما انت دوق مجال لا دغه بوصاص دونت اول يدو مركه ورا دوسرين هو استا عبد الفارق ما يشوف اليوم ويلك عبد الفارق مو بنقضي بقى مجالد دن ودقال وقصو بحا مقال وقصو بحا سوماريان جيرين او waxa way dadkeedu say daacad u yihiin dad boosaas oo magaalo mashquulsan bayadaba dawladda meeshu dhisilaa dhaqaale ka soo bixilaa ku dhisilaa ayyadi duminay golaha deegaanka magaalada boosaas oo dad nultiin oo diin leedeen oo ilaahay karaysa uquubad way ka soo baxaysaa qofkan neefka meesha laga yiri كسر مجال ودمية مجال دي إندو سكوك قطعها لجيري وح الله علي وح عبد الفارق ضمني لي في قوقة يسعين محمد الحاجة يكو الله متكانا مجال بوصلنا يا حلاج كسره حلي يعني وحلي دولة نمدوي وحلي كعان كوي كعان بركيسن وخيريسنوي وح الله علي وح النية يا روايات يا سيدنا يهانشتي ساسا يهانشتي وح حسوس كل ماذا إيه دولة نما لو أردي يا بابا هلا جسارة مجاها بوسا صار لجسارة واحد قبيلة اللي يادر غير هيبة دي نية
waxaas ma jira ninkii magaalada boosaaso ninkii wax u qabanaya ayaa cid u ah qofku doono haj ilaah uu jawhar ka yimaado looma baanaadan way dhammaata xilligii qabyaaladii reernimadu xabsigaanu waa ka soo boodada reernimada ahay nicda ahay meelna aan gaarsisnay hadday qabyaalad wax tarayso soomaali baa horumar ku gaari lahayd kuwii naga waaweynaaba khayr ka keeni lahaa jawhar hadduu ka yimaado jawhar baan iyo kismaayo boosaase xaq buu leeyay inuu duqmayaalo ka noqdo looma baanaadan waxaas isku dhammaatay baan shacabka soomaalida waxaan leeyahay shacabka reer boosaasan waxaan leeyahay war qof kastoo dee xumaanidu ku samaynaya haska nicliyo soo baxa oo ku mudaharaada oo dowladda hoose horteeda istaago iska bedela waxan oo golaha deegaanka ku mudaharaada oo guddoomiyaha gobolka dhedo nin fiican buu waagi hore ahaan jiray laakiin da'da ka daba timaan u maynaya isagana iska yeri wax allaali wuxuu idin qabanaya ma jirtay khayr iyo baraka idin rajaynaya waa salaamay meel kastoo joogtaan guuliyo gobonimo dowladnimaduna ha waarto insha allahu biidin illahi kari waanu guulaysanayna نيت خير الله شو ورسني سلامة السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.